سلام كما تخانو كبراتنا كبران تقاتلتي تقراي برودكاست سيرفيس نعلة حاموس إسران حدون قنبت كلتشن أسر شوعتنا عم تمرت استدالو حدشتن أقدستن حابريتاتات النهم لايك شير سبسكرايب مقوارك تكاتولنا بخبر بمعدام نابزرزراتهم كنسقاقركم بوليتيكينيا رداي حالفهم تملسهم برقيد نحمدو آب إثيوبيا وتدراوي تعليم جميرو الله بخالي زعبا أكادي زارا ميديا ستالين جورسلاسي مس بريزيدنت سياسة فرق من رخاو الزرارة بزعبا خوينهم نقتلة عزازي سراوي تقراي سعيبو متنقغتا تواهيب الله نايكل التولدو هاجر ناي مهنات عدل أو إثيوبيا تخسرو أبزا حالفة شوعة عمتات دحرو كل إثنيكاو فدرال النت زخطلو قلولاون عنوة الرما وين ريفورم مسيو أبستوهاللو كمتي أبزب إثيوبيا زغنفل ناي تسفى سمعيد أبزب إرتران كالوت هزبتات قربابتن هزبتات عالمين زفطرو تسفاتات ناي تمالي تذكري دايت مدمدمتا تبقيسو زنبري تسفو هنقوتا بنينو ودبنا حوحات بإرتران قاعن مبل سالسانا رعتنا عمت بعد نسألنا تبصحكم زبل ملك تسناي تمنيد يمحلالف دحرج جنوسايدان وخينات زرأزلو ناي سلام دليتات كتناخرن سرعات كحزن مقبار بوغنا لعبس عارف نكايد كنراقص ونفض استنات حلمي إثيوبيا أختم حدير خان تزبال أنا رجعت أني أيه يرتلان نسألنا زبالكم حنت في الهجر ويكم حنت خل قبل يخلكم تنورة أنا يتأرطر كفت زبالنا تنورة مالتي تقول نحن أتي زنورة أنا إثيوبيا سرعة متعش من دن ارتلان كم ارتلان نسأ هجر يا إحنا ونت عدينا تجاوز خنا من قدي ناكل يوم نت عدتات كم حواتنا كم حوات متن جن تناخذ تلاقوا كم ناكل تعدي نت عنا نزياتمن كالوت قدست زبلنا معبالتاتن أب ساعات زي تقراي برودكاست سيرفيس ككافلكم يو حبراو صانحيتكم ساناخون بقدامنت أكادي زارا ميديا ستالين جورسلاسي مس بريزيدنت سياسة فرق من رخبو الزرارة بزعبة خوينو لهم أكادي زارا ميديا غازتينيان نتقفي محبر عمر رخويتاتن زغانة ستالين جورسلاسي مس بريزيدنت سياسة فرق إياب عدهالو زركب بيت صحفة تركبة كايدوم نتركب عمل كيتواب زكافة لتحف دمام انكو عن مبل 3 عامت مع التعاوت قنبة إسرا بسلام بتحنام مع التعاوت قنبة إسرا نتوم عبا أطوارن بزحوت تدرات ترح زمركوس مرحتي صبوت مرتيب وملو تعواتي إعلام أيو دما مناسي تقرين إيرتران زخفلو مسواتي أب تاريخ تذكرن بدرجي زي رسعنيهم نخالت دما بنت كوين كقلقلي كبلي تحيفو زلام ستالين وتادرات إيرترا كاب تحيزو موزز أن حكاويتا تقراي كم زوزو كقلت أن حخوينو BBC أب زرق حط أبطاب قنام أب كاب زلام بسا راما شرارن كابتات بعد منزر خابو حبريتا تدرخو حيلتات مكل خال إيرترا كاب تحيزو موزز أن حكاويتا تقراي كم زوزو إيرقاقيتهم وتادرات إيرترا استاد 5 عدسات تقراي تقاطيرهم كم زركابو سمز تقراي كخصوص أن حميهم منقست إيرترا دمات مريت ناتو كم زغنا سراويتو أبلا لاو غزاتو كم زركوي دقاقيم زغلت كابز حلفة سومن جاميرو جن مسمار زالان بس حاويسو قال خوابتات دو كم استخافتون بصفحو كزربك أني لام يخون انبر كم تاع محبرا ميديا زرقح زل حوريسات زي كونس بوغن إرتراك إلا تخافتون أبت خوابي وتادرات إرترا كم زركاون كم زين سحابوني تقالي زلان زي سرع نقداون محبران ركبات كم زلت زبزة BBC تريت وأجمل كوانا ناب إرترا ويكاب إرترا ناوان أنت سجيران عبيت عدن تاكلن بحير خوينهم زملسوا لخنتات اللهم قد محزقن كم ستاتين وران كبلو منجتات كم زنقروا بمقلات دمام أبدوبات تعيق نقدي كونتروباند كم زلون حبيرهم نزي كم سبب بمقوار دما لعلي 3 تشكركرتي أبسردو ببلزقنا تعازين يركبام بركت زبلات تشكركرتي شغط عينان ناب تقرايكو عزاو زنورا لقيزي قد 4 معالتات أو كل العفار فولي بوتا أدايتو تعازين كي حلفات جيرانيين تعرز توسن ساعتات يحلفها تواهيلا 100 كيلومتر مستوى عزا أبسردون دقنات خلكيلا كساب حزيت طويلا يركبام اتي زعانو نبرت كمني سوسي اتكلتي وزتن تخون مقنيات تطو منبلين يتفلتن نعوسي عبدما زاقيد لعلي حموش مع التقطيرن اللوع تطو كاب زبلام مقنياتهم شفيرات نتقلصو دما بالعلي تعزيزنا يمزبلو اول ديادما اما ايتين تعاقيتن تطويلن زلوايلهم ات نبرت يبلاشو سلزلو زملكتو اكالات صاريو اللبات كقمطلو سب نبرتن اشكركرتن يصوعلهم تعذبتي نزخنتات كقلصوان كلو نا 4 كيلو عبلي خو قد خوينو هنت الشوكة بلا جمير لهم اتبول كسبات استجمرت امدو بوغن منقس بلصقنا على تاو ترجم توهيبو ناب تግራይ زاتو زنبر نبرس ناب إرترا كسغري بزبل عبارة مخنيات نراوعي معلت
كأتو أب كل العفار تخلكيلو يركبلهم تتخلكيلو زل نبرت نفاوريكا زخون قبات شغط والكسبات مالتون نقادو قال إبو مقط عفار إنه دروت ولا شو كاب تقمت أكخون جمير لزبل خوينا نايزخون لمخنيات كلتا نقرات يوم قدامي بسمعيت والكسبات استجمرت مدوكا فيدرال منقسن تعينت قبر ملسكس عبي خقل زي مكماتن انت سعبا خب متاي فتحان كي تحسب اللوز التاتو تسمدو بمخانو إنه نحمشي مع التحيز زل مخل كال نبرت زعنا مخاين تقراي كاب مرحين تقراي خون كاب وكلت تسمدو تقراي بتشغز ولا سويلن ازي سقطا زدمان خل كالاكل عشادين ويركبلهم كال اي حلافنت زي سمعهم تتقمت محبرا ميديا تقارو نتسمدو تقراي ايرترا كبرعنوم نهزب تقراي نابعزوان كبان كأتو عبايتا زي لنقر فتيرهم نبرت زعنا يسوز مخاين بليتي سئيلهم بوغان رامان زلان بسان يوزا اللو زبل صحف صحيفهم كقابل غنيهم زم حلافنت زي سمعهم سبات اني حاسوت حابريتا انتحيزو كم زمتس انو يحوم بزي محسابهم انه نهزب تقراي نابعين بلتسقنا يأتيهم ويركبلهم انتا يوم كربحو انتا يو علامهم ندعي بموال اتحققن كساب زي ساعات زيان نبرت زينا كاب تقراي ناب ايرترا سقرت حنت مكينة يلن انتخونا قن كم تولد نازولو اب طقاتك زلو العا اي تبكي كم زبال بدورونات امدوز تسرنا منقست بلتسقنا بإيكونوميا مدقعت قبر ملسمها بجميرو لهم اب زلن بسان اب رامان كوينو ناب ايرترا زاتون زوت النبرت كي يقوطات ارنا يبتخو اب كل عفار كساد حيزون اب تقراي زاتو نبرت يخل كلالو فيدرال منقستيم نزخل النارا الناس معزز مرحنا تقرايقن انتا يكساو زفت اريوز تبزلو كل يوم دم ديمام بخالي حبريتام برقيد نحمدو اب إثيوبيا وتدراوي تعليم جميروم اتب منقست إثيوبيا زدقف حيلي برقيد نحمدو تدراوي تعليم كم جمرة الرئيسات استبحال التلفزيون صابت يبولهم برقيد نحمدو اب إثيوبيا وتدراوي تعليم كم جمرة تغليزو بسماياوي معبل زفلت إرتراوي من قصاص برقيد نحمدو اوشتي إثيوبيا أبالاتو وتدراوي تعليم كم جمرة دمز أمريكا حبيرا بمنقست إثيوبيا كم زدقف زنقرالو برقيد نحمدو قدم حيدة أوارح اب أديس أبا زغفتو بيت صحفتون أما أكل وتدراوي سرحيتات نمغير مدب كم زلو أفليت نيرو كنزغنا اتي اب لكاتيت كل تشحن 25 استمرق بيت صحفت اب ورحي ميازيا ما أكلاي وتدراوي بيت صحفت تباهلو بوقعي تناجيرو أبزو أنزي برقيد نحمدو اب إثيوبيا بكل بوتاتات وتدراوي تعليمي كايد كم زلو تحبيرو له يغن بر اتي تقامي من قصاص وتدراوي تعليم جمرالو فولي بوتاتاتن زرزر نايت سلطنان زاغيت علاو يكونن أزي معبال أزي أمونغو منقصات إثيوبيان إيرتران ناتقاد زخيد زلو ميتفنان أبزل على الترزبات يحلون حدش كجت كي ولع تساقيلون أبزل أوانيو زر أزلون نزي استعذبه قدف بوغانو وعيزينا أبالات تا كل العفار ناب إيرترا إيدهم هيوام كبل جميرهم أب كل العفار أبزون كل تزنورو أبالات تا كل العفار مسعدكم كابر أحلنا بسراويت حاجي إبراهيم عثمان عاليو تتنبيرهم اللو بزحات تولة عفار نتلاخ بالتقنا والأربعة نايتقامو انبيتا كابز حلفة أمو رمضان جميرهم كقور متنحمون أزخاخيرهم بلتقنا خلنا شعبية مستقرأي قور وزلو تسمدو أب بينا وسناي دليتو مستدرخن سلتاويو تزمدو العلامة مستودة أب زدلي وقيزي زبتن وتسمدو أيوم تزعزن مبزحتيو الهيك تقراين من تاي تسمدو وكم زلوون زفلتو أي مثلا أب أوان جنوسايدا وكينات أنصارم كواغا زهالقا كي أكل لمون بخيناتن بشرحن كهالق فايدو لهم مغطلتا نايزدما جقنا تقادلاي كورونيل كحسابرها ويدما عدد عرو ناي 4 سلي حلافي بهاندوت عارفو لهم عرفت نايزو تدراو سلازم الكثدما حتوتات أبقيس يركاب تقادلاي كورونيل كحسابرها أب سراح كاب عد نبريد نابدوغو على كبابي أب ناي سراوي تلوخون حالي دنقت أمليسوا كلو عارفهم زخون زفلت حمامي نوران مسمار زيستت حازة سكفتاتات اللو يوم نزي قداي مرمار عن مقوار نعايدر ريفيرال هوسبيتال آتيوم جقنا من مريز وزو الحتو من لاش زدل لزعباد ما خوينو لهم جقنا تقادلاي كحسابرها بساب قاشمو عدد عرو نمجمر تاوان بعسران كلتن تحساس كلتشن 13 عام تمرت أب أسجدت امبلا فوليشمو ميلي أب زبها البوتا زرعي وانتم سكرلو جقنا تقادلاي نيروم مولو ليتي عسران شوعتن تحساس كلتشن 13 عام تمرت أب استقبرو قم كابتون كالاشن حيزوم مستنكراو قياد زفتهم لعلو تتادرا أمرا رح حد خوينوم وقحتا خبابي 11 عدما كابت ألاي بستتكوس سنايبر اقرو مالتون عكار يتوقيوم قدمي اقنا مس عزازي سراويت قنبار معراب بتنايش
ሽዑ ጽዋውዓ ምክትል ኣዛዚ ኣርማ ሓደ ተጋድላይ ነጋሽ ሕሉፍ እናተዋገን ከሎ ደረት ተወቂዑ ስለ ዝነበረ ንነጋሽ ሕሉፍ ካብ ዘግለሉ 4 ተጋደልቲ እቲ ሓደ ንሱ እዮም። ኣዛዚ ትግንባር ተጋድላይ ምግቢ ሃይለ ይኳሽሓሎ ብዋናነት ብተጋድላይ ወርቂ ዓይኑ ትምራሕ ክፍለ ሰራዊት ቀይሕ ኮኸብ ዝተገበረ ከቢድ ውግእ ደብረ ኣባይ ክፍለ ሰራዊት ብተጋድላይ ጉዕሽ ገብረት ትምራሕ ክፍለ ሰራዊት ፈንቀል ንጀነራል ታደሰ ወረደ ጀነራል ጻድቃን ካልኦት ላዕለዎት ወታደራውን ኣመራርሓ ሴንትራል ኮማንድን ብጸቢቡ ተኸቢቦም ካብ ዝነበሩ ከባቢታት ተከዘነ ክትወጽእ ዝተገበረ ወሳኒ ውግእ እዩ። እቲ ተልእኾ ድማ ብዕውት ኣገባብ ካብ ዝፈጸሙ ሓደ ተጋድላይ ዓዲ ዳዕሮ እዮም። ድሕሪ ውግእ ደብረ ኣባይ ድማ ተጋድላይ ዓዲ ዳዕሮ ኣብ ዓውደ ውግኣት ጀዋማረ ማርያም ሰራርፋ ነዊሕ ናይ እግሪ ጉዕዞ ያቂር ጸቦ ሳምረ በረኻ ኣደባ ሩባ ዛምራ ዓንጓ ሙጃ ሕዋነ ወጀራት ጸድፊ ደዳሕ ሩባ ካላ ملازات أراغورا ديسا أتبي تقعيزو ملو وتدراو سليا وقينوم أب أتبي بتقرلاي تقاي ماركس أو تمرح كفل سراويت عدوا أزاز كفل سليا أخوين تمديو كاوق عد عوسك ساوق عديابو مالتون وفرتات ألولا أديتات صحيب الراحويسو أكبت وقات تساتيفو يوم دحرو علي بريتوريا دما حلاف كفل سليا أرمي عسر سلستغينو بيهراو قبوك ساوعلة مسوات فاتمو يوم جقنا تقرلاي عد دعرو أزي جقنا مستوى على نقوح نقرات سيلو بجبتي بمردات زقعز ناي حبري تحسو نيرو جقنا تقرلاي عد دعرو بعد حدارن أبو قولعن نيرو سنسرعات قبري جقنا تقرلاي كحسابرها عد دعرو لعلوت منقستاون تدرام مرحتي تقرلتو بزعتون سدرون أبسترخولو تمالي إسراء قنبز كلتشن عسر شعاتنا متمرتا أب معرفي حربينياتا تقراي قدس قبريل كاتدرال مغالا بخبر تفتمهم من مريز وزو الحتو قنا بفلاي نازل سراوي تقراي رزين متنقاتا زم حلال فيهم لعلوهي نايزي تسوي زولة تقرلاي زخون حلافو تدراو سليا كورنيل تولد قورة تنساي وتدرات إيرتران مفراس بزول بوليتيكا وسانة أبتو قس سماروخ سبات جهوب محاز أو وصاي سوات زلو من التحدثة نبسوه كف $14 كخفل يقبر كم زنور زملكت كس كم زغربز فلت يوم إيرتراو مشات نورت يزبهال نبرت وريدو يزبهال باش حد زغطر سبات زعقتون زشتون زنورو أمر راح يوم حزي نبتو اللي تتقراون قدسهم آزيرهم زلو زول كسي أبلال حلافين أي تحزي تمركيسو كيكونا أي ترفن زبهال زلو تقرلاي كقرب كأنيوم مسو تأثيرون أو تحتي بيت صحفة وستعيشت حيل عمام زغربتو سانشدشان قاد زلو سند أما حبراو مرخويتات تزرقيحو قنيوم ملاش كورنيل تولدقن أنا كم زولة زحقاو تقوار كساتف زخ السنة مقوار كونس بناي بلين أنا ترح زيكون كوتو ما اسماتهم أب تسنة تتعيشهم زلو أب تحتي يسر حساباتون أبكم عين التقوارات زساتف يكونن بمال حلفنت كم زوست لهم أب زقلت الوقتي قتلت ناي كورنيل كحسابرها بوغن شعبية استوادة كيكون أي ترفن زبل ترطارة صفي حلوم سرعة قدف أبلع الجنرال حيلو مرأي قنصلا فتمو دحروسن عمتات نتقراي زوررلو نايشن 909 كوينات كومونا وكلتشن 11 عام تمرت مسبع الأبي أحمد تمشاطيرو أبلع لتون بتزخفتو نايشن 909 كوينات حمد فنجو زوزوو كم بعل جنرال سعر مكونن جنرال جزابران جنرال أسامنو تسقين قنصلا فتمو أبلع لتقراي جونوسايد زاوجلون أموداتاون بجقنتن سراوي تقراي حفرة تقلبيو بومصو تخولفنا نزبل تعسون مكحاس أبلع الجنرالات تقراي قنصلا كفتسام كم زغل تدقاقام متنقاتا كوهاب صاني حيوم حزون حنا نايتوم نعو راح رحوم ناو تقراي السقرو تدرات من فداي زمسل من قصاصات كي جمر اي ترفن زبل طرطاره بسفي حوز مانيوم سلازخون دما تقاللتن اززتي سراويتن بفلاي بحم بوليتيكينياتاتهم كاب امي احمد كونم كاب شعب ياكمت زقل حدقا كلخلون كتنقاون كم زلوم يحبر اللهم ناب كالي حبريتا تقراي برودكاست تسقاقرنا ناب دو تقراي بتبنجا كتاتو مفتان كيح مسمري كبل لاي تافتو كيروس كتنك كلهم اي تردا حلفهم بوغانو تمليسلو اب قرباوان ختما ماجونا لماتان حويسو ابستفال لكاويتات زوادو تقراي بعسر تشحات زغطر حزبي زي تساطفو سلاماو سلف تخايد نيروم ابون برحوحات دكتور دورزن قرم كايلا قدمو ناب دو تقراي نمتاو كم زوسنو قاليتو نيريوم دورزن لسان تودم زغنا وي ناب زكاي رغال محتت اب زوادو تسقم زفتر بمحدار لهم اتهزبي نود بيصبزلو ودب دونغا ودب يمصلنا قلطيفو مفتح يغورلنا يزبل زلو اتم محدار مستوجل زوغنا سلازخنا غنا زيت استخاخله كبابيو مدب اوصينا لنا سلازي كم تاو كالوت كبابيታት ዝገበርናዮ ናብ ዘዋዶ ቀልጢፍናቲና ንምስትኽኻል ሓሲብና ኣለና ኢሉ ነይሮም እቶም ሰልፈኛታት እቲ ብዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዝምራሕ ክንፍ ሕወሓት የሰግሙ ኣሎ ዝብሉ አካይዳ ዘይሕጋዊ ርክባትን ስልጣንን ብጠመንጃ ናይ መቆጻር ባህገን ነቲ ሰልፍ ተቃውሞ ካብ ዝደረኹ ምኽንያታት ምዃኖም ዝገልጾም ኣብ ዝተደረኹ ቢቢሲ ንኣመሓዳር ናይቲ ዝዋ ሃፍቲ ኪሮስ
ሃፍቶስ ከም ዞባ ደቡብ ትግራይ እንታይ ኢኹም ትጠልቡ ዘለኹም ክብል ዝሓተቱ ኮይኖም ኣይተ ሃፍቱ ክምልስ ከሎ መበገሲ ሰላማዊ ሰልፊ ትግራይ በፂሓቱ ዘላ ኩነታት እዮም ትግራይ ሕዚ ኣብ ሓደጋ እያ ዘላ መማእኸል ሲና ብተራ ኣክቲቪስት ብተራ ሓደ ፍንጫል ጉጅላን ብተራ ዝኾነ ሓይልን ትዝወርን ትምወልን ኮይና ኣላ እዚ ድማ ነዊሕ ግዜ ስርዓተ መንግስቲ መስሪቱ ንዝፀንሐ መስዋዕቲ ገድልን ዝፈልጥ ህዝቢ ትግራይ ብዝተፈላለዩ ምኽንያታት ብፍላይ ድማ በቲ ሓደ ፍንጫል ህወሓት ዘሎ ሓይሊ ኣብ ኩሉ ከባቢታትን ትካላትን ትግራይ ብምታው ክውንን ንተጋሩ ክኸፋፍልን ናትሉና ከረጋገፅን ዝደሊ ሓይሊ ብሰፊሑ ምንቅስቃስ ይገብር ስለ ዘሎ ትግራይ ድማ ኣብ ዘሰክፍ ሓደጋ ስለ ዘላ እዚ ኩነታት ኣላዓዒልና ኢና ናብ ሰልፊ ኣቲና ክብል እዩ መሊሱ ዘሎ ኣይተ ሃፍቱ ወሲኹን ናይ ትግራይ ፀገም ናይ ትማል ኣይኮነን ኣብ ትግራይ ዘሎ ፀገም ኣብ ምዕራብ ደቡብ ይኹን እንደርታ ኣብ ኩሉ ከባቢታት ትግራይ ዝፀንሐ ናይ ፍትሕን ዲሞክራሲን ሕቶታት እዮም ብዛዕባ ውሽጣዊ ፖለቲካዊ ፀገም ትግራይና ነወግዕ ዘለና ብዙሕ ሰብ ዞባ ደቡብ ተወዲቡ ይቃለስ ስለ ዘሎ ኣብ ዞባ ደቡብ ዝተፈጠረ ጉዳይ እዩ ዝመስሎም ኣይኮነን ይትምርዳና ኣብ መላእ ትግራይ እዞም ሕቶታት እዚኦም ኣለዉ ስለ ዝኾነ ነዚኦም ናብ ሓደ ከምፅእ ዝኽእል ፖለቲካዊ መፍትሒና ክንወስድ ዝግበአና ብምባል እቲ ካልኣይ ዝተዛረብናሉ ጉዳይ ብዛዕባ እቲ ሕዚ ተጣይሹ ዘሎ ግዝያዊ ምሕዳር ኣሳታፋይነቱ ሓዋፋይነቱን ብዝምልከት እውን ተረዳዲና ኣብ ቀጻሊ ናይ ምትዕርራይ ብፍላይ ኣብ ትካላትን ኣብ ናይ ዞባታትን ብቐጻልነት ትኹረት ተገይሩ ምስቲ ህዝቢ ዝራኸቡ እውን ንሱ ስለ ዝኾነ ትኹረት ተገይሩ ክስርሐሉ ኣብ ምርዳ በፂሕና ናይ ኤርትራ ጉዳይ እውን ኣልዒልና ተዘራሪብና ኢና ትግራይ ትካላታ ሓደሽደሽ ስለ ዝበሉ ብተራ ኣክቲቪስታት ናይ ህዝቢ ርክብ ዝፍፀመሉ ኩነታት ኣሎ እዚ ከም ህዝብን ከም መንግስትን ዲናይ ዝገብር ነቲ መንግስቲ ሪስፖንሲብል ዘይገብር ተራ ርክብ እዩ ድሌት ህዝቢ ፍሉጥ እዮም ህዝቢ ኤርትራን ትግራይን ዘለዎም ድሌት ተመሳሳሊ እዩ ብእውን ክቕፅሉ ርክብ እውን ክጅመር ልክዕ እዩ እዚ ግና ናይ መንግስቲ ስራሕ እዩ ናይ ላዕላውነት ጉዳይ እውን እዩ ኣብ ናይቲ ብሄር ድሌት እውን ሓደጋ ክፈጥር ይኽእል ክብል እዩ ኣጠንቂቑ ዘሎ ብድሕሪ ዝቃል ምሕተት እዩ ኣይተረዳእ ሓልፎም ተመሊሱ ዘሎ ብዙሓት ወገናት ተጋሩ ንሕድሕዶም ከይተሳነዩ ናብ ኣስመራን ኣዲስ ኣበባን ዝፅጉዕሉ ኩነታት ክነቕፉ እዮም ዝረኣዩ ኣዲስ ኣበባን ኣስመራን ከም ሃገር ከምኡውን ብውልቀ ሰብ ብመትከል ደረጃ ፀላት ምዃኖም ይፍለጥ እዮም ካብዚ ብምብጋስ ድማ ነዞም ኣብተን ቦታታት ዘለዉ ኣተሓሳስባታት እንትገልፅዎም ቀዳማይ ናይ ህዝቢ ትግራይ ስነ ሓሳብ ንምስትግባር ናታቶም ፍቓድ ክንደሊ ይፅበዩ ካልኣይ ህዝቢ ትግራይ ጥበብ ጅግነቱ ክርስዕ ጥራሕ ዘይኮነ ከቶ ከልዕሎ ኣይደልዮን ሳልሳይ ህዝቢ ትግራይ ሊቃውንቲ ደቁ ዓቕሞም ክጥቀሙ ወለዶ ካንፁ ብፍጹም ይደልዮን ራብዓይ ብቋንቋና ከይንዛረብ ይዕፍኑና ሓሊፎም እቲ መሰረት ሕመረትና ብኣሽሓት ሊቃውንቲ ዝፈጠረ ቋንቋና ናይ ጓሳ ቋንቋ ብምባል ክንሓፍር ንሳቶም ዝደልይዎ ጥራሕ ክንዛረብ ይገብሩ እቲ ሓቂ ግን ብቋንቋና ምዝራብ ሕልምና ሓቅነትና ራእይና ንምግላጽ ንምእማን መጻ ወለዶ ትግራይ ክንሃንጸሉ ዝረደና ወሳነ መሳርሒና እዩ ሓምሻይ ካብ ዘለና ልዕልና ትሕት ክንብል ካብ ዝተፈጠርናሉ ግዜ ጀሚሮም ህዝቢ ትግራይ ንምጽናት ዘይከድዎ ኩናት ዘይዓደምዎ ወራሪ የለን ቀዳማይ ሕልሞም ህዝቢ ትግራይ ምጥፋእ ነበረ ምግባር እዩ ሓዝን ቀጻልን ከጥፍኡና ይጽዕርሎም ምዕባይና ምልዋጥና ንዋጋና ንመነትና ክብ ስለ ዘብሎ ብኽፋት ብተንኮል ብቕኒ ከየጥፍኡና ዘለኣለም ኣይድቁሱን ብማል ድማ ልብ በል ኣታ ትግራዋይ ህዝቢ ትግራይ ናብ ዝለዓለ ምዕባለ ምብጻሕ ጽላትና ናታቶም ውድቀት እዩ ዝስምዖም ኣዲስ ኣበባ ኣስመራን ኣብ መቓብር ትግራይ ጥራሕ ይዕንብባ 100 ዓመት ንድሕሪት ክንመልሰኩም ኢና ዝበሎ ስርዓት ኣስመራ ንምንታይ ይመስለኩም ዝብል ሕቶ እውን እዮም ዘልዕሎም ወሲኾም ድማ ንተጋሩ ኣብ ውሽጢ 100 ዓመት ካብ መድረገጽ ከነጥፎም ኢና ዝብል ዳንኤል ክብረታዊ ስነ ሓሳብ ብዕሊ ንዓለም ዝነገረልና ኣብ ወርሒ ሰነ 2021 ኣቆፃፅራ ፈረንጂ ከባቢ ናይ ፊንላንድ ወጻኢ ጉዳይ ሚኒስተርን ናይ ኣውሮፓ ሕብረት ተወካልን ፔካ ሃፒስቶ ነይሮም ካብ ኣጉል ቅንዕናን ጌጋታትካ ካብ ዘይምምሃረን ዝተለዓለ ይመስለኒ ግን ንሕና ነዚ ብኣግባቡ ምርዳእ ገዲፍና ሕዝውን በብውልቀና ብዝተፈላለየ መልክዕ ነቲ ንሳቶም ዝወጠንዎ ዕላማ ከነሳኽዕ መሳርሒ ዝኾንና ንመስል ብምባል ኣብ ወድዓዊ ዓለም ዝረአ ፍጻመ ተደሪካ እንትረአ ሓደ ህዝቢ እንትጠፍእ ሰቂሉ እሳተ ጎመራ ወይ ድማ መቕዘፍቲ መፂኡ ብሓደ ግዜ ኣይኮነን ዝጠፍም ሓይልታት ናይቲ ብሄር ምብስታን ተጀሚሮም መናሲ ዓዶም ጸሊኦም ምስዳት ተጀሚሮም ቀስ ብቐስ ህዝቢ እናተዳኸመን እናጠፍአን እዩ ዝኸይድ ዋላ ድሕሪ ግዜ ክንጥጥዕ ኢና ኢልካ እኳ ተተሓሰበ ብመንፅር ታሪክናን ታሪክ ካልኦት ብሄራትን እንትረአ ፈታን ከቢድን እዮም ኣማይት ዓመታት ክወስድ ይኽእል ሓይልታትናን ሕብረትናን ቅልጽምናን ታልዮም ጥራሒና ከም ሰብን ከም ተጋሩን እውን ክንቀጽል ንኽእል ብፍላይ ከም ልሂቅ ድማ ብሄራዊ ጥቕምታትናን መሰረት ዘይጠሓሱ ክብርታትናን ኣብ ምሕላው እንተነተኩር እምበር ብየማነ ጸጋም ኮይኖም ናተኻፈሎም ክኸውን ይኽእል ወይ ድማ ናይ ውልቆም ቂም ብምሓዝ ኣጀንዳታት ንዝፈጥሩ ኣክቲቪስታት ኢና ባህልቲ ናይ ጥፋት መሳርሒ ክንከውን የብልናን ባህላየ ካብ 4 ኪሎ ኾነ ዓዳሃሎ ወይ ከዓ ዓፋር ዝመጽእ ለውጢ ግን መወዳእቱ ኣርማጌዶን ነስተውዕል ዝብል ማዕዳ ከንጸባርቑ እዮም ዝረኣዮም ካብ ፖለቲካዊ ወጥሪ ናብ ከም ዝኣምሰለ ኩነታት ከም ዝተመለሰ ዝገልጽ ኣይተረዳእ ሓልፎም ድማ ትግራይ በቦቕቱ እናተቆራረሰት ትንእሰሉ ዘላ ኩነታት ኣብ ግዳም እቲና ንማየጥ ዝብል ጻውዒት እዩ ኣቕሪቡ ዘሎ ትግራይ ባዕላ ብዘካየደቶ ምስ ይኹን ኢትዮጵያ ኣብ ትግራይ ከባቢ እተካይዶም ኩነታት ካብ ዝእዋን ምንልክ ጀሚርካ ስዕርናን ተስዕርናን እናተሸምረርና ኢና መፂና ምንልክ ዓወት ዓድዋ ዝኣክል
ያው ህዝቢ ትግራይ ዝተሸከመ እዩ ካልእ ኢትዮጵያ እውን ኣስተዋፅኦ ዝገበረሉ ዓወት ዓድዋ ረኺቡ እንተውቅዕ ትግርኛ ተዛራባይ ዝበሃል ትግራይ ትግርኛ ኣብ ክልተ ገሚዕዎ ስኢለ ዝተወሰነ እየ ከልዕል ብዙሕ ኣይኸድን ኦኬ 83 እውን ተዓዊትና ኣዲስ ኣበባ እንትንበፅሕ ኣብ ትግራይ ዝነበሩ ከባቢታት ኩሎም ካብ ትግራይ ከይዶም ብምዕራብ ብምብራቅ ብደቡብ ዝዝረወሎም ማለት እዩ ዞባታት ከይተረፈ ሕዚ ዞባታት ዝኾኑ ብካልእ ከባቢ ንሶም ኣይመሰሎምን ናብ ዝብላ ይኮንኩን ዝኽድ ዘለኹ ግን ንሕና ስዒርናን ተስዒርናን ዝኩሉ ውፅኢት እሱ እዩ 9 ዓመተ ምህረት ናብ ውግእ ተኣትዩ ዝኾነ ውፅኢት ንፈልጦ እዩ ክሳዕ ሕዚ ዘይተፈትሑ ብዙሓት ፀገማት ሕዝልና መፅዩ 2013 ኣብ ልዕልና ኣይተኣውጅ እቲ ኩናት ብውፅኢቱ ትሕዝ ዘለዎ እዩ ምዕራብ ትግራይ ክሳዕ ሕዚ ኢድና ይኣተወን ብዙሓት ከባቢታት ፀለምቲ ብምብራቅ ብኢሮብ ብኩሉ ከባቢ ማለት እዩ ብማእኸል ብሰሜን ምዕራብ ንኢስና ተሸምሪርና ሕዚ እውን ከም ተጋሩ ከዋፅአና ዝነበሮ ብፅንዓት እውን ዝኣምነሉ ኮፍ ኢልና ፀገማትና ክንግምግምን ኣብ ሕቶታትና ተረዳዲእና ንባህግና ሓቢርካ ምስራሕን እዩ ዝግባእ ነይሩ ካብዚ ሓሊፍና ግን እንታይ እዩ ዝግበር ዘሎ መስለካ ሕዚ ሕቶን ዘልዕለ ሰብ እናፀለምካ እናንዓቕካ ማለት ክንዕቕ ዝሓስብ ዘሎ ትንዕቑ እዩ ሓቂ ንምዝራብ እዚ ዝበሃል ስብእና ዘይብሉ እዩ እዚ ዝበሃል ፖለቲካል ካሊበር ዘይብሉ እዩ እዚ ዝበሃል ህዝባውነት ዘይብሉ እዩ ነገር ግን ዝለዓሉ ሕቶታት ኣብ ክንዲ ብትክክል ርኢኻን መርሚርካን ገጋ እንተኮይኖም እውን ተረዳዲእኻ ዝገጋ ኢልካ ትክክል እንተኮይኑ እውን ቁኑዕ ዝኾነ ፍታሕ ኣብ ክንዲ ምሃብ ናብ ፀለመ ናብ ሽምጥፋ ናብ ካራክተር ኣሴሲኔሽን እዩ ዝኸድ እዚ ከይዱ ሕዚ እውን ዘንእሰና እዩ ሰላም ይተዓቀብ እንትንብል ሕዚ እውን ናብ ካልእ ዙር ኩናት እንተኣቲና ትግራይ ኣበይ ከባቢ ተሸምራ ከም ተርፍ ዝኾነ ትግራዋይ ንምግማት ዝኸብዶ ይመስለኒ ካብዚ ክንወፅእ እዩ ዘለና ዓቕምታትና እናበተና በብዋን ከዓ ሕዚ እውን ሰባት ናብ ውልቀ ሰባት ክኣቱ ይደልን ግን ስዕሉ ኢንዲኬት ክገብሮ ዘለኒ ኣለኒ በብዋኑ እናተገፍዑ እናተገለሉ ሕቶን ዘቕረቡ እናባረሩ ትግራይ ክንደይ ዋጋ እናኸፈለት መፅያ ክንደይ ዋጋ እናኸፈለት መፅያ ክኾን ዝነበሮ እዞም ሓሳባት እዚኦም ሕቶ እንትለዓልማ ሰው ይኾንካ እንትርኢ ሕቶ ኢኻ ትርኢ እቶም ሕቶታት ትሪኦም መልሲ ዘድልዮም ትምልስ ኣፈላላይ እውን እንተሊካ ኣፈላላይ ኢልካ ተኽብሮ ኣብ ከይዲ ወይ ተፅባ ወይ ከዓ ነናባዕልካ ትቅፅል ኣብቲ ሓባር ዝገበረካ ግን ሓባር ክትሰርሕ እዩ ዝግባእ ኣብዚ ላዕለዋይ ፀፍሒ ናይ ህወሓት ኣብ 4 ሰባት ኣነ ተኻልእ ኣይምልከቶ ናብዚኣ ሕዚ እውን ክሊር ክገብር ይደሊ ንዝኾነ ካድረ ይምልከቶ እዩ ዝብል እምነት የብለይን ንዝኾነ ከባቢ ዝምልከቶ ኣይኮነን ንዝኾነ ማሕበረሰብ እውን ዝምልከቶ ኣይኮን ንኣይ 4 ሰብ ጥንስስ እዩ እዚ ንቅፅል እንተኮይንና ሕዚ እውን ሕቶን ዘልዕለ ሰብ እናፀለምካ እናጥቃዕካን ትኸድ እንተኮይንካ እታ ሕዚ ዘላ እውን ኣይትርከብን ዝብል እምነት እዩ ዘለኒ ካልእ ጣጣ እዮም ዝድግሉ ዘለው ንማተም ክረኽቡ ዕንፀይቲ ማህተም ንምርካብ ሰብ ብጥይት ትቀትለሉ እንተኮይንካ ማህተም ንምርካብ ብመደሾ በሪ ትኸፍት እንተኮይንካ ሓሳብ ተሪፉ ማህተም ንምርካብ ከባቢ ተናእስ እንተኮይንካ ክመፃ እየ ናብኣ እንታይ ይብል ከም ዘለኹ ማሕበረሰብ ሃይማኖት ከይተረፈ ተግልል እንተኮይንካ መሰለ ትግራይ ይጭነቕ ኣለኹ ዝብል ኣካል ብሽሙ ማለት እዩ እዚ ሸፈጥ እዩ እዚ ንማል እዩ ፋክቲ ኣብ ኢድና ኣለዉ መርትዖታት ኣብ ኢደይ ኣለዉ እዚኦም ኮፍ ኢልና ከም ህዝቢ ኣብ ምንታይ ኢና ወዲቕና ዘለና ከም ሓደ ትግራዋይ ሱቕ ኢለ ዋላ ኣመራርሓ ሞ ምኾን ንግደፎ ከም ሓደ ትግራዋይ ኮንሰርን እንተልዩኒ እኮ ክስማዕ እኮ እዩ ዘለዎ መልሲ ክወሃብ እዩ ዘለዎ ምፅራፍ ኣይኮነን ስለዚ 99 ልዕሊኡ እውን እናደፍኡ ዝኸዱ እንተኮይኖም ንህዝቢ ግልፂ ክገብሮም ዝኽእል ነገራት ክህልው እዮም ንህዝቢ ትግራይ ኣብዚ እዋን ኣይጥዕሙን ኢለ ስለ ዝሓስብ ካብኡ ዝገደደ ከቢድ ፀገም ኣለና ሓድነትና ክንሕልወሉን ሓድነትና ግን ብሕሶትን ብምሽፋንን ኣይኮነን ትኽቃላዕ ዘለዎ ኣቃሊዕና ሓደ ክንሰምረሉ ዝግባእ ኣጀንዳ ኢና እምበር ክንህልወና ዘለና ንዝኾነ ሰበይቲ ወይ ንዝኾነ ሰብኣይ ብምክልኻል ኣቢለ ዘምፅኦ ሓድነት እንታይ ክገብረለ መን እዮም እዚኦም እዚ ንማለ ትሕት ትግራይ ዝብል ቀላዳይ እንተልዩ ኮይኑ እሞ ትግራይ ትብል ኣለካ የናይ ትግራይ ማለት እያ ኣነ ዘለኽዎ እውን ዘይተካትት ነጋ ዘለኻሉ ዘይተካትት ኢላ ዝኾነ እንፋክት ካብ ጉጅለ እውን ውሪድላ ያው ናይ ሓደ ዓለት እንድያ እዛ ከምዚኣ ዘላ ታዕምቕማ ዓለታዊት እውን እያ ከባቢ እውን ኣነ ስሓዮም ከባቢ ከም ዘለዉ እውን ኣይንግበሮም ከባቢ ማሕበረሰብ ስለ ዘይውክሉ ዓለት እዮም እቲ ዓለት ብደም ጥራሕ ዘይኮነስ ብጥቕሚ ዝተኣሳሰሩ እውን እዮም ካልእ ኣፊኒቲ ዘለዎም ማለት እዚኦም ምቅላዕ ማለት ነዚኦም ምቅላዝ ማለት ትሕት ትግራይ ዘውርድ እንተኮይኑ ነዞም ሰባት እዚኦም ልዕሊ ትግራይ ገይሩ ዝርኢ ኣረኣያ ማለት እዩ እሱ ይተኣረም ኣብ ትግራይ ሕዚ ከምቲ ሕዚ ንብሎ ዝነበርና ብስንኪ ኣብ ላዕለዋይ ፀፍሒ መርሕነት ህወሓት ዝተፈጥረ ዘይንውር ኣፈላላይ ወይ ፀረ ዲሞክራሲያዊ ዝኾነ ከይዲ
حدنت مرحنت يوحات أو خلته تجميعه قصلوا هزون أو خلته تجميعه زبل كوي ولا ينجن زنور حدنت محير كل حلع تجيرو ሃይማኖት ከምኡ ደርጋ ምግብ ማዕፍላይ ኦርቶዶክስ ዘሎ ንፈልጦዩ ስርጉም ዘይብሉ ናብ ዝመስል ነገር ወሪዱ ኣብ ሰራዊት ትግራይ ዘለው እንትንፈልጦዩ ስኡላ ሓንቲ መረይ ጥራሕ ክብል ታናይ 15 ጥሪ ዝተወሰነት ውሳነስ ኮርን ካብ ላዕልን ዝወሰነ ኣካል ከመይ ኣብ ክልተ ከም ዝተገምዖ ዝፍለጥ እዩ ኣብ ኩሉ ትግራዋይ ብውሕዱ ኣብ ክልተ ናብ ሰለስተን ክገማማዕ ገይርዎ እቲ ናይ ህወሓት ዕመቕ ተሓድነት ናብ ሓደጋ ወዲቑ ኣሎ ከመዚ ከዓ ክንነብር እንተኮይና ህልውናና ክንቅፅል እንተኮይኑ ሓደ ናይ ኩሉ ግዜ እውን ከም ንውር ዕጥቂ ተጋሩ ሓድነት እዩ ኣብዚ እዋን ከዓ ልዕል ዝኾነ እዋን የድልየና ምክንያቱ እቲ ዝነበረ እውን ይጠፍእ ስለ ዘሎ ተሸርሽሩ ሓሊቑ ስለ ዘሎ ስለዚ ናብ ሓደ ከምፀና ዝኽእል ነገር ምእላሽ ቀዳምነት ዝውሃቦ እዩ ካብ ሽሙ ጀሚሩ ማለት እዩ ጎደለና እዚ እዩ ባህግና ከዓ ሓድነትካ ኣስጢምካስ ሰሚርካ ናብ ሓደ ምቅላስ ማለት እዩ ሓድነት ደጋጊምና ኢና ዝንበሃል ያው ንብሎ ኩሉ ሰብ እውን ዝፈልጦ እዩ قدن حدنت مالت يخونن حدا قدن ختخون لك مالت يخونن حانا حوار وراياتك بحوار تعميم مالت كم تجارو كله تجراوي نا حوار ورايا لنا تجاروينا تجارب مخنا طرح كومن شير نغورم بزحت نغرات الله بحوار انتقم لهم بحوار خنقلقل لهم بحوار خنحوهم بحوار خنحلوهم زلونا نغرات الله نو كلنا زي بهراوي روح حزب هالويناشنال انترست نلو كم تجار إذا أم فتصام جن استفلا تحساسات تدخلونا يخليهم استفلا من قد تدخلونا يخليهم تم من قد تتجريولون كاب ما قالت لعلنا عد جراز خد سنتلي خينو بيجرون زخديه اللي أو توس حجز زخديه اللي وموترون بخلع عينة مقعد ياون خدين كاسة استخليها قعزة خاجن كم ما قالنا عد جراز مخان من الرجال جن يدلي دحريتهم من قد تات ككم عقم خاص ككم فلتات خاص ككم دلولنا خاص بكل من قد خدهم تاتخدا تدل بهجي مالتها يا تافيجن ناو اخن خير كن حدا عينت كم تجار كن حدا خنسمرو لزلنا نجر لنا او حدا سميرنا ام فصام كن ككم دليتنا ككم تخلنا خنخدلو سلندلي نايت مال سوات العلكا ختوقسو ما يخونه كن نصح سلاز عنك فكاي نحزون قروته سلازدنا غفي مس غرابتنا وانت خونه خين حاسولو يزلنا كل غزي بصلاه تخيونا نبلنا نايصل سنتيمنت عبرسنا تشكمنا لبوننا بصلئن بخبان تمليو حزبنا اب كم زوله تشبيو خنبر كاون هنوصو سو معرنت هاب كله مالتي ابز حزي اب تاريخنا مسكبابنا اب ايشو دما كم تعنتو زولكا بهراو روحاتنا زبالو انصيرناس منقدتاتهم كن بكل خنغد مالتي اب زخونه كباب زلو حرستوس كلهم سرنا زي خزور يقولو غنغراتهم خزورو ولهم حدو طاف حدو سرنا حدو مشلا زلكا مالتي حدش بارت من تايد لي ناوز بيدخا توا هو تاي مسلك نغا حزي حزب تግራይ استودبه قالسي يدليو استودبه حساب زلو وداون يدليو حزي زحلف عمتات يوحت مس نوسن مس وزن ابز نورو ساعات صبو سرعت صبق اب سرحو ساعات صبو سريحو بزح ነገር سريحو ማለት حزي خسرح اب زي خل منقد بخلته منقد مويتو يوحت بهيوت يلن ማለት ዓርሲ ዝሓዘ ሞ በህይወት አለው ዝመስሎ እንተ ኮይኑ ያው ትርጉም ዘለው ይመስለና ቁጥር ሓደ ዝሞተሉ ህወሓት ንሓድስ አተሓሳስባ ዘይቅበል አመራርሓ ሒዙ ምምፅኡ ሓድስ ንዋዕሉ ክሕደስ ድልው ኣይኮነን ኣብቶም ፕሮግራማቱ ኣብቶም ሰነዳቱ ፀገማት ኣይነበርዎን ፀገም እውን እንተነይርዎ ማይነር ዝኾነ ነገር ኣብ ገገለ እዩ ፋንዳሜንታል ዝኾነ ምሕያሽ ዘድልዮ ኣብ ገገለ ከዓ ማይነር ዝኾነ ምሕያሽ ገይርካ ቅፅል ዝነበረ እዩ እዚ ህዝቢ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ሃፍቱውን ስለ ዝኾነ ስኡልካ ዝናእስውን ኣይኮነን حزنا مرحنا زمص ጉጅለ ግን ንቕፀት ከም ኣመል የዝብሉ ኣነ ተማይጥና ኢና ምስገለ እቶም ስራሕ ፈፀምቲ ንቕፀት ከም ኣመል ስኡላ ሓደ ቦታ ነቂፁስ ከም ኣመል ምቁጣር ዘይኾነስ ከም ብሉፅነት ካዒርዮ ኣብ ናይ ትማል መዘከርታ ጥራሕ ተንጠልጢሉ ጥራሕ ክርኢ ዘይኽእል ኣብ ናይ ቅድሚ ዝተወሰኑ ዓመታት ዝነበረ ዓለማዊ ኩነታት ጥራሕ ርእዩስ ሕዚ ግን ክርኢ ዘይደሊ ባሽዕ እውን እሱ ይርአየን ዝሕዝ ዘሎ ስለ ዘይረአየ ንሱ ሕዚ ዝርአዮ ዘሎ ቶም ባሽዕ ዝረአይዎ እንታይ ኩነታት ርእዮም ናብዚ ከም ዝመፁ እኳስ ክርዳእ ዘይደሊ ዘይትንክፍ ማለት ገምዛኣተው መርሕነት ኮይኑ በቃ ቅፅል ኣይከኣለን ቅፅል እንተዘይክእሉ ዝሕሸ ውዳቤ ክህልዎ ኣለዎ ህዝቢ ትግራይ ማለት እዩ ዝሕሸ ውዳቤ ክህልዎ ክእል ኣለዎ ብዋናነት ቶማኡ ዝነበሩ ፀገማት ፋንዳሜንታል
نزحز زل عالم أو جمزته وده يدله حزب تجري اوكي عالم كبابنا حجرنا كلنا تغيري سؤال كان كل تجري طرح توزيرك إذا ودوا زحزوا مستل على برنامجات ننفذ مستشكم محورة سب زنورة محورة وقتلتها زنورة نايكتهم نايقترنا في الله يخطر يدخلها هذه بمسرته تغيري أو إيلن عالمون بمسرته تغيرها كبابنا هون بمسرته يغير له أبزو خين خان استخاتش خلك خطرف تهون كان نزي زي متنا تحساسات اللي غا هزو يترف مالتي سلازي زي أما بقمت زاتوا أريمون عالمون كبابن حز الله نايتقرأي تلونا بقمت ميتاو توديو هم كلاس قدن سلاز خونه يدل الله هو حق بحساب حدا مويت الله بخال أيد ما بحقون قتل الله حدو بحساب يتعن توزول الكاس سلازي يقبلي خال أيد ما بوعلي بريتوريا رينستيت خجبر ما خلايكم تيزوسنو كادرزوسنو نستخل قريفهم يا كل جزء بشفتن بقلن خد حسيهم نهاب تكنيكال قداي أوريدهم تكنيكال وزخونه بروسس كأخلو توديو تسرز خلها توهيل الله سلازم مويت الله مالتي زخونه خنكاس عصوا زغل زنبره نهزو تقراي مسكوت لوتوس مسكوت زعس نسي الله نحزي بكل منقد بحساون مويت الله بحقه وقنقاون مويت الله هزو تقراي خعزق قالثون تودو خقال زغل حيلن كم تعنت وزول تحساو تزغوره تحساسوان كعنا وقدم تمص قدن كوين الله እዚኦም ቶም ንምንታይ ያድሉ ይዝብል ሕቶታት ዝምልሱ እዚኦም እዮም ማለት ሕዚ እንታይ ይብለኩም ሰብ ካብዚ ፍጫል ኮይኖም ናይ ሕወሓት ነይሮም ድሓር ካብዚ ተኸይዶም ምስ ከዱ ኤኒሚንስ ማለት እዩ ምስ ከዱ ንዑ በእንተህልኽ እዮም ዝህልኽ ዓይነት እዮም ሒዞም እምበር ብዙሕ ጣዕሽም ኣይኮነን ዝብለኩም ኣሎ ስለዚ ሕወሓት ተዝነብርከ እሞ ፓራረል ዝኾነ ነገር ክትምስርቶ ይምኽኣልኩም ማለት ድዩ ጠፊልኩም ስለ ተኣምኑ ድዩ ንሳ ህወሓት ተመዓራሪ ዝሓሳብ ዝሕዙ ቅፅልና ንቃለ ዝነበርና ህወሓት ንባዕሉ ዝክዕረ እሞ ዝሕዝ ንብሎ ኣለና ሒዙ ቅፅል ማለት እዩ ስለዚ ኣመዓራሪኻ ሽሙት ናይ ህዝቢ ትግራይ እውን ሕዝካ ተቐፂልካ ኣብ ውሽጢ ዘሎ መሰረታዊ ድኽመታት ኣርምካ ንምንታይ ደ ዘልዕል ዘለኹ ኣነ ክሳዕ ህወሓት ብዕሊ ክሳዕ ትሰረዘሉ ዘለኮ ማእኸላይ ኮሚቴ ናይ ህወሓት እየ ነይረ ስለዚ ናተይ ባክግራውንድ እውን ስለ ዘሎ የበዛ ቀድም ዘለኹ ህወሓት ማ ተመዓራሪ ዝሓሳብ ዝሕዝ ተዝኸድ ነይሩ በቃ ኣየድልን ካልእ ኣየድልን ናይ ሽምኮ ይኮነን ናይ ኮንተንት ናይ ትሕዝቶ ጉዳይ እዚ ከዓ ዘየተኣናግዱ ክልተ ምክንያታት ተፈጢሮም ንሶም ጀስቲፋይ ዝገብር ዘለኹ እዚ ጉጅለ እዚ ነዚ ተሓሳስባ እዚ ዋላ ሕዚ ከምቲ ዝብለካ ኣለኹ ዋላ ሕዚ ሕጋዊ ሰውነቱ ቀፂሉሉ ተዝኾን እሞ ዝሓሳብ ግን ብሙይቱ ኣብዚ ሞት ኣስከረን ተሳፊርካ ኣነ ኣይምኸድኩን ናብዚ ሓሳብ እዚ ክመፅእ እዚ ሓሳብ እዚ ዝሽከም ነዚ ዓለም እዚ ነዚ ወለዶ እዚ ዝሽከም ኣተሓሳሰብ ህወሓትን ባዕሉ እንተዕርዩ ከዓ ብሙሉእ ዓቕመይ ይድግፍ ኣመራርሓ ምዃንን ዘይምዃንን ዘይኮነስ ከም ዝኾነ ዜጋ ከም ዝኾነ ትግራዋይ ብሙሉእ ዓቕመይ ምደገፍክዎ ዘይምዕዳል ኮይኑ ኣስከረን ሕዚ ዝንቀሳቐስ ዘሎ ንባዕሎም ብሂወት ዘይለውስ ዞምቢ ማለት እዮም ብሂወት ዘይለው ኣርባዕተ ሰብስ ሚልዮናት ከንቀሳቐሱ ኢሎም ዝሓስቡ ሂወትን ዘለዎም ናብ ከምዚ ብርኪ ስለ ዝወረዱ ምስኦም ከመይ ጌርካ ትቕፅል ናትና ቃልሲ ምስ ዝኾነ ብሄር ብሄረሰብ ዘፃብእ ነገር ስለ ዘይብልና ባዕልና ኢና ክንድረኽ ዝመፃእንመሉ መንገዲ በቲ ሓደ ገፅ ሕማቕ ኢለ ይወቕሶን ግን ንፀማይ ንሃመር ንኦፖ ንኮሞ ንስናሻ ንቢለን ንኩሎም ማነው በኒሻንጉል ንኩሉ መሰላት ትሕሉ እሞ ትፅዕር ማለት እዩ ስኡልካ ብቃላት ትዛረብ እሞ ትግራዋይ ኮይኑ ከዓ ተንቤን ራያ ሽረ ዓድዋ ዓዲግራት ወይ ምቁሮ እንተይሉ ብከባቢ ተሓምዮ ዘይኑር ተቃርኖ ዝነበረ ኢንተርናል ኮንትራዲክሽን ዝነበረ እዩ ዝመፃናሉ ምስ ብሄራት ምስ ግዛዕ ስለ ዘተኣሳሰርካለ ንሱ ንባዕሎም ክንገድፈሎም ብሰላም ግን ሓቢርና ክንቃለስ ኢና ሰላማዊ ዝኾነ ሰላማውን ሕጋውን ዲሞክራሲያውን ርክብ ጥራሕ የለወና ናትና ማእኸልና ትግራይ ንገብር ትግራይ ማእኸልና ገይርና ናይ ትግራይ መሰረታዊ ረብሓታት ናይ ትግራይ ጥቕምታት ብዝለዓለ ብርኪ ክረጋገፁ ንቃለስ መስተር ሰዋስፋኖ ከዓ ብዝለዓለ ብርኪ ክረጋገፀሉ እንታይ ይኹን ኣብ ከይድና ረና ይኽንኸል ከም ሓሳብ ዝንሕዝ ምስ ህዝብና ክንማየጥ ምስ ኣባልና ክንማየጥ ምምዕራይ ዘድልዮም ነገራት እውን ብቃልሲ ክነመዓራሪ ዝለዓለ ብርኪ ርእሰ ምምሕዳር ማለት እየ መሰል ዓርሰ ውሳነ ትግራይ ብዝለዓለ ብርኪ ክረጋገፀሉ ዝኽእል ኩነታት ክንፈጥር እዚ ብጣዕሚ ይከራኽረና ነይሩ እዩ ኣብቲ ውሽጥና እውን ህወሓት እናሃለና ማለት እየ ወይ ህወሓት ብሂወት እናሃለወ يكرر نيري مرقص نمحات بتعمي يصقم ببزح منقدي مالتي كقاليو براغماتيكي يقوم إلكا تعالفو ذلك أوان كل حماقي مالتها يخونه
ግን ሓሳባት ይለዓል እሞ ኣፈላልያት እናተሓሓዘሎም ወይ ከዓ ይሕዶር እናተባሃለ ዝሓለፉ ብዙሓት ውራያት ኣለዉ እንተው ሓደ ግን ሕሽክርና ዘይደሊ ማለት ሕሽክርና ዘይደሊ ርክብ ክህልዎ ህዝቢ ትግራይ ባዕሉ ክውስነሉ ዝኽእል መሰል ምሕዳር ርእሰ ውሳነ ውስ ናብ ሕቶ ዘይኣትወሉ ኩነታት ክህሊ ክንቃለስ ብቃልሲ ዝመፅእ ስለዝተዛረብካዮ ስለዘይተዛረብካዮ ይኾነ ነዚኣ መርገፅ ንሕዝ ኣብ መሬት ጉዳይ ናይ መሬት ጉዳይ ብመሰረቱ ብመጽናዕቲ ክምለስ ዘለዎ እዩ ብመሰረቱ ብመጽናዕቲ ክምለስ ዘለዎ ብመጽናዕቲ ከዓ ናብ ዝወፅሖ ክሳዕ ዝበፅሕ ኣጽኒዕኻ መልሲ ከድልዮ እዩ ሓደ ነገር ግን ሕቶ ምልዓል ሕዚ ከድሊ እዩ ዝተኸተልናዮ ዝመጻእናሉ መንገዲ ጌጋታት ከም ዘለዉ እውን ምርኣይ ከድሊ እዩ ንሱ ምእራም ከድሊ እዩ ንኣብነት ንሓረስታይ ዝውግን ይመስል ሞ ንሓረስታይ ዘፈናቅል እዩ መንገድና ተግባርና طويله ናይ ከተማ ጥራሕ ከድቲ ገጠር ክገድፎ በቀልሉ ፕሮግራሙ ናይ ከተማ ስለዝኾን ብዝበዝሕ ማለት እዩ ኣብ ዙርያ ከተማታት ዘለው ናይ መሬት ሓረስታይ ብሳናት ምን ብዝርዝር ቅርሽን እናተረከበ ብሽምልዝ ማለት እዩ ብሚልዮናት ሸይጡ ሓረስታይ ናብ ድኽነት ዘእቲ ተመጣጣናይ ዝኾነ ሓሳቡ ናይ ይወሃወን ፎሎ ኣፕ እውን የብሉን ተኸታቲልካ ተሓረስታይ ካብ መሬቱ ዝተነቕለ ሓረስታይ ተኸታቲልካ ቀዋሚ ህይወቱ ክመርሐሉ ናብ ዝኽእል ፕሮጀክት እውን ኣይተሓቕፈሉ መንፍልኢኻ ከተፈናቅሎ ከተማታት ትግራይ ምርኣይ ይከኣል እዩ ህጊ ትግራይ ተኣይኹም ትብሉ ናበይ ምስመን ትኾነት ተሐይሽኩም ትብሉ ንሰሜን ዲኻ ክንከይድ ዘለናስ ንደቡብ ዲና ክንከድ ዘለናስ ምስ ኢትዮጵያ ዲና ሓዮና ክንነብር ዘለናስ ባዕልና ክንነብር ዘለናስ እዚኣት ኣብኡ ከንታይ ኢልኩም ቁጥር ሓደ ትግራይ ክትኾኖ ንምነዮ እቲን ኩሉ ትግራዋይ እውን ኣስተዋፅኦ ክገብረሉ ዝግብኦ ምዕሩይትን ምዕብልትን ትግራይ ምህናፅ እዩ እንታይ እቲ ምዕሩይነት ከምቲ ሓንቲ ወይ ብዝተፈላለዩ ምክንያታት ምጉዳላት ዝበልናዮም ኣብ ትግራይ ዝኾነ ዓይነት ኣፈላላይስ ናይ ሓሳብ ክኾን ይኽእል እዩ ኩሉ ብዙሓት ኣፈላላያት ኣለዉ ናይ ገጠርን ከተማን ወሎ ናብ ሞያ ክኾን ይኽእል እዩ ናይ ፖለቲካ ክኾን ይኽእል እዩ ኣፈላላያት ተኽብር ምዕሩይቲ ትግራይ ሓደ ብላዕሊ ሓደ ብታሕቲ ዘይትገብር ሓደ ኣነ ኣያኻ እስኻ ከዓ ኣይምልኸተካን ዘይትብል ንትግራይ ኣስተዋፅኦ ክገብር ዝኽእል ሰብ ኩሉ ኣስተዋፅኦ ክገብረላ ዝኽእል ትግራይ ንሱ እውን ዘገልግለላ ንሳ እውን ተገልግለላ ንሱ እውን ዝግልገለላ ንሳ እውን ትግልገለላ ትግራይ ናይ ኩላህና ማዕረ ትግራይ ብሃይማኖት ይኹን ብመንበሪ ከባቢ ብሞያ ብፖለቲካ ብካልእ እምነት ወይ ብካልእ ማሕበራዊ መሰረት ኣድልዎ ዘይትፈጥር ምዕሩይቲ ትግራይ ፍትሒ ሰናይ ምሕዳር ናይ ፀጥታ ናይ ሰላም هوكا زي تفتر تقراي وين إذا بصنع التقاليساس نوعلا نوزل على بركته وتصح تقراي معوري تزغون التقراي خطولو إذا خا نوزل على ناي معواله ادفانسمنت خعبي معواله زرقا قصه تخون نقا كم حزب نحنا مسقله قال همزنا عنتو يسقلنا نايتاينا العنا سنزنورنا حزبنا وقصل نايشان هاي ويناي تونغشن ويناي بيجينغ درجه حدا كفله كتما حزب تقراي كندز زخون سفح مريت كندز زخون سقيلو بطعمي زقرنا يتفطر حفت زلو كندز زخون صعرام حزبي ግን ውሑድ ቁጥሪ ከመይ ኣብ ድኽነት ይነብር ናይ ፖሊሲ ሽግር ተዘይ ኮይኑ ማለት እዩ ንዝኾነ ክወቅስ ኣይኮንኩን ኣይ ወዘ ፓርት ሕዚ እውን ኣካልና ትፀገመ ትማል እውን ነይረ ንዝኾነ ሰብ ከግልል ኣይኮንኩን ግን ከም ተጋሩ ክንሓስቦ ኣለና ነዚ ዝኾን ምዕሩይነት ተፈጢርና ነዚ ዝኾን ኣድቫንስመንት ተፈጢርና ህዝቢ ትግራይ ብቐሊሉ ካብ ድኽነት ክወፅእ ዝኽእል እዩ ስለ ድኽነት ክዘራረቡ እግረ መንገዲ የተሓዙ እዩ ዘለኹ ብጣዕሚ ተደላይ ህዝቢ ተኮይንካ ካብቲ ከጥፍዕካ ዝደልየካ ስለ ዝበዝሕ ክከላኸለልካ እዩ ባዕልካ ናብኡ ብርክ ተብፅዕካ ሕዚ ምንም ከይሓዝካ ተኮይንካ ናይ ሂማኒቲ ጉዳይ እንታ እዚኦም ዝተዘይሞት ደይሕሽ ካብ ዝብል ካብ ሂማት ተዘይኮይኑ እዚኦም ተጠፊኦም ዝረብሓ ክጎድለኒ ኢሉ ብረብሓናትና ብናትና ቫልዩ ዝዕቅን ኣይኮነን ናብኡ ዋጋ ነበረኸቱ ትግራዋይ ከብድ ከዓ ኣይኮነን ብሓፅር ግዜ ክኾን ዝኽእል ህዝቢ እዩ ብቁፅሪ እውን ከም ዝበልናዮ ሰፍ ውሕድ እዩ ዝሓዘ ጂኦግራፊ እውን ብጣዕሚ ሰፊሕ እዩ ትርፉ እዩ ንባዕሉ ካብኡ ኣብዝታት ተበፂሕካ ድሌታትካ ንምምላእ ዝተማልአን ዝተመሓየሸን ዓቕሚ ይህልወካ እዚ ከይሓዝካ ባዕልካ እናተናቐትካ ናባዕልካ ነቲ ሓደ እግሩ ነቲ ሓደ ርእሱ ነቲ ሓደ ቁርንዑ እናቆራረፅካ ናባዕልካ ዝሓሰብካ ተሓሰብካ ካብ ሓሳብ ምዃን ሓሊፉ ተግባራዊ ዝኾነ ኣይኮነን ገገለ ይሕዝ ትኽእልካ ሆት ተምፐርድ ንሕዚ ናይዚ ናይ ሕዚ ዘሎ ናይ ተርሞሜትር ዝመስል ናይ ፖለቲካል መንገዲ ንዕዘብ ኣለና ንግሆ በረድ ይኾን ድሕሪ ሰዓት ይፈልሕ ምክንያት ቀዋሚ መለክዕ የብሉን ደድሕሪ ፓብሊክ ኦፒንየን ዝኸድ
ወይ ፓብሊክ ኦፒኒየን ጊር ንምግባር ዝኸየድ ካብዚ ወፂና ረብሓታት ትግራይ ያረጋግፅና ተደላይነት ትግራይ ናብ ዝዕቢ መንገዲ ናብታ ምዕሩይትን ምዕውልትን ትግራይ ተመፂና ንሕና ዲና እንደልዮም ካልኦት ደም ክደሊና ወይስ ንሕና እውን ሓሳብ ይብና ንሸጦን ንዕድጎን ሃባ እንካባ እንዲ ዝዓለ ናብ እንካባ ናብ ንውር እንካባ ግን ዋጋና ናብ ዝበርኽን ናብ ዝሕሸ መንገዲ ናብ ዘብፅሕ ትግራይ ንሳ ንቃለስ ንሳ ምስኮነት እንታይ ትኾን ኣብኡ ንብፃሕ እዚ ኩሉ ዝኽእል ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ትግራይ ብሮድካስት ሰርቪስ ነሰዓት ዝተዳለው ሓደሽትን ኣገደስትን ሓበሬታታት እዚኦም ይመስሉ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ስለትከታተሉና ኣዝና ንመስገን